Dans cette vidéo, vous allez apprendre comment vous protéger du froid dans votre logement. Lorsque l'on veut se protéger du froid, il faut penser à deux éléments principaux, se protéger des entrées d'air et renforcer l'isolation des sols. Premièrement, se protéger des entrées d'air. Les huisseries, fenêtres et portes sont la principale source d'entrée d'air. Pour renforcer l'isolation au niveau des fenêtres, vous pouvez installer des volets, des rideaux ou un joint. Tout d'abord, les volets. Les volets sont un rempart contre la lumière, mais aussi contre l'air froid extérieur. La nuit tombée, pensez donc à fermer vos volets, pas uniquement dans votre chambre, mais aussi dans toutes les pièces où vous vivez. Ensuite, les rideaux. Ils ont le même effet que les volets, mais à l'intérieur de votre habitation. Ils parent l'air froid venant de l'extérieur et empêchent sa propagation dans votre pièce. Pour une barrière anti-froid encore plus efficace, vous pouvez cumuler rideaux et volets. Bien entendu, plus le rideau sera épais, plus il sera isolant. L'étanchéité de votre fenêtre est assurée par des joints isolants. Pour vérifier leur bon fonctionnement, passez un briquet contre la fenêtre. Si la flamme bouge, cela signifie que l'air passe. Vous pouvez aussi ouvrir la fenêtre et observer le joint. S'il est tassé ou cassé, c'est par là que l'air s'infiltre. Un joint de fenêtre se trouve facilement dans le commerce à un prix abordable. Vous pouvez le changer vous-même, pour cela décollez l'ancien joint et remplacez-le par le nouveau. Enfin, l'air froid peut aussi s'infiltrer sous les portes. Pour pallier cela, vous pouvez installer des boudins de porte. Cet accessoire permet de combler l'espace vide entre le bas de la porte et le sol, empêchant ainsi l'air froid de s'y infiltrer. البروي كيفاش كينقص دونك السرجم هو هذا انا عاد صوبته هذه كيلكو موا جو سوي ساتيسفي دو روندمون دونك بحال اللي كتلاحظوا كاين هنايا ان دوبل فيتراج افيك دوبل فيتراج دو تاي فاريابل سيتادير كاين دو 6 4 ولكن يمكننا نمشيو اكثر بحال ما اون بو ميتر دو 8 6 او لا اون بو ميتر المهم ما تيخص يكون دو تاي فاريابل وتكون ما بين الجاجه والجاجه كاين دو ليسباس سيتادير كو ما بين الجاجه والجاجه ماشي وحده لاصقه على وحده مي كاين ان اسباس داك ليسباس الي امبورطون هو اللي تيعزل لو فخوا اي لو بروي دونك دابا هذا هو السرجم ديالنا فيه هنايا واحد كيقولوا لها هما لا كانكيري هاد لا كانكيري سي هي اللي كتشد لي فيرموتور كيكون عندها بليزيور فيرموتور في السرجم هذاك السرجم ما كيتشدش غير من قنت واحد ولكن كيتشد توت اوتور ديال السرجم هاد لا كانكيري الي دو مارك غوتو سي اون مارك يمكن لكم تقلبوا عليها في الانترنت سي اون مارك انترناسيونال مزيانه والسرجم هو هذا الي اون بي في سي سيتادير ماشي الالومنيوم الي اون بي في سي احنا دابا درنا غير واحد جليبه صغيره يعني كنشدو غير شويه ها هو الصوت ما بقاش مع العلم ان الصوت بزاف مع لي فواتور مع الناس مع لي زونفون تيغوتو سي اون مارك انترناسيونال مزيانه والسرجم هو هذا الي اون بي في سي سيتادير ماشي الالومنيوم الي اون بي في سي احنا دابا درنا غير واحد جليبه صغيره يعني كنشدو غير شويه ها هو الصوت ما بقاش مع العلم ان الصوت بزاف مع لي فواتور مع الناس مع لي زونفون تيغوتو مع ها نتوما تشوفوا احنا غادي نشدو الا لاحظتوا دابا حنا سدينا لو بروي اي كازي ابسون مازال واحد شويه تنسمعوه ولكن سي نورمال عاوتاني الا كان بزاف ديال الصداع الا كان كيطلع بزاف راه غادي تسمع شي شويش مي بور لي فواتور ريان دو تو لي فواتور ما كتسمع والو لا فواتور يمكن لها تكون لا فواتور دايزه ما تسمعهاش كاع واش دايزه ولا ما دايزاش الموتورات كذلك ها انت ها موتور دايز كنسمعوهش اللي كنسمعوا هذا عيسى هو اللي راهم اون لايف هما اللي كنسمعوهم شي شويه سينا اوكان بروي انا حسبت بالديسيبل لقيت كنهبطوا حتى ل 41 ديسيبل في 41 ديسيبل كتجي واحد
كيقولوا لها بلونجلي كوايت ليبراري. كوايت ليبراري سيتادير الهدوء، السكون. ما كاينش يعني سكون الفضاء، يعني الا كان شي حاجه قريبه غتسمعها، سينو ما غتسمع حتى شي حاجه. احنا دابا غادي نعاود نحلو باش نسمعوا لا ديفيرونس. ها انت ديجا سمع. ها الموتور. هادشي اللي عندي ما نقول لكم اليوم، من غير السلام عليكم الى فرصه نعاون. RenderForest.com